الشباب بال social media صايرين العن من البنات. انا افهم بنيه تقارن بنيه لان احلى منها، عندها هذا شيء، هذه ما عندها اياه، يعني افهم. بس شباب يقارنون من بعض بلوى. يعني الفترة الاخيرة احسن اثنين او اكثر اثنين طلبا للاعلانات من المطاعم والمحلات ابو خالد وعبودكا. طبعا عبودكا كله بلع. قبل لا يطلعون ابو خالد وعبودكا كان في ناس قبلهم، وقبلهم في ناس قبلهم. يعني هذا وضع الحياه، امر عادي، يعني انت وعقبة يطلع غيرك. بس مع الاسف اكو شباب بال social media عندهم مشكلة انه يطلع احد مكانهم ويتصدر المشهد وياخذ اعلانات، يبون كل شيء لهم، ما يبونك غصب. طبعا هذا الغيران اللي عرف ان والله الناس مو حوله وراحوا حق عبودكا ولا فلان ولا، يبلش طق فيهم، عاد يتصيد عليهم. اللي يقول هذا قاعد يسافر مع مدري، وانت دخل امك؟ سافر مع واحدة ولا واحد ولا انت شكو؟ ولا هذا يمشي مع فلان، يا حبيبي انت ايش عليك؟ محتار لان الشركات يعطونا ما يعطونك، مقهور. واكو ناس تحاول تستخف دمها، يعني ما ظاهر ما عندهم مواضيع فيتحرشون بفلان وعلان. حبيبي احشم نفسك يا كابتن. يعني انا لما اتحرش بيعقوب امون عليه، كيفي انا ويانا نياس، ما عندي مشكله، بس لا حد يتليقف يسوي نفس الشيء. يعني اقط على حمد غلم، اقط على عبود كي يقط علي، احنا نمون على بعض. بس اكو ناس ما يمون على احد وقصب يشون، وهي ما لها علاقة بال social، هي سبحان الله من الله، يعني المحبة من الله. يعني اكو ناس يدشون القلب واكو ناس ودك بالجوتي تردهم على راسهم. بعدين الموضوع نسبي، يعني المحبة من الله، يعني يا تقبلك وتقبل منك وتقبل مني وتقبلني، ولا العكس. يعني اكو ناس لو سلموا ودك تدخل بوجههم. يعني اذا انا اتقبل من عبودك مو معناته بالضرورة اتقبل من الكل الباجي، لا مو شرط. اكو ناس والله يمكن عمري ما التقيت فيهم ولا اعرفهم شخصيا يعني، بس سبحان الله ما ينزل من زور، من الله يا اخي، مو بيدي، مو بيدي، شعوري مو بيدي، قلبي. لا يا جماعة ما حد متعرض لي، يعني لا يخيس احد يتعرض لي، يعني لا احطه هني وامسح بكرامته الارض يعني. بس انا قاعد اتكلم بشكل عام. وتكفى بالمطاعم اللي تنادي عبودك حطوا شرط انه ما يصور وهو قاعد ياكل، يا اخي كآبة المنظر يا اخي. انا افهم سندس وعهود يتهاوشون على شركة مكياج، على شركة بيع كحل، على كومار، بس واحد تقارن من واحد الله موفقة على دعاية مطعم. والله يبا انا مالي شغل، ما حد متحرش فيني، انا ماني من اللي يقبل القال والقيل، من داس طرفي جبت راسه ودسته، ما تقشمر انا. يعني يوم اضغط يعقوب وفوز، يعقوب داق من امريكا يضحك، وفوز ويا نفس الفندق قاعد وياها يومين باللوبي تحت نسولف عادي. بس اذا هم يتقبلون مني انا عادي، مو معناته انت بعد تروح تلاقف وتقعد، ترى بتنطق بالنعال على راسك يعني. اي انت.